السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ ملک الطاف لانگ اور آپ دیکھ رہے ہیں اپنا یوٹیوب چینل لانگ نیوز۔ جی ناظرین، آج ہم بات کریں گے گنے کی کاشت کے حوالے سے، گنے کی فصل کے حوالے سے۔ پنجاب بھر کی طرح جلال پور پیر والا میں بھی جو ہے گنے کی کاشت تیار ہو چکی ہے اور کٹائی کا سلسلہ شروع ہے۔ اور ہم آج آپ کو دکھائیں گے، اپنی رپورٹ میں دکھائیں گے کہ گڑ کیسے بنایا جاتا ہے، شکر کس طرح بنائی جاتی ہے، اور یہ جو سلسلہ ہے، پراسس ہے، یہ گنے کی کاشت کا اور یہ گڑ کا، یہ کیسے یہ سسٹم تیار کیا جاتا ہے، اور یہ ہم آپ کو مکمل دکھائیں گے۔ آپ ہمارے ساتھ رہیں اور دیکھتے رہیں اپنا چینل لانگ نیوز۔ ناظرین، اساں تہاکوں اپݨی مٹھی سرائیکی زبان اچ ݙسیندے پئے سے کہ اے گنے دی کاشت دے بعد جیڑھا اے عمل کیتا ویندے، اے ویلݨی لائی ویندی ہے، جیڑھی کہ اے رو تیار کریندی ہے، جیڑھے کہ ساݙے لوک اکثر جیڑھا ہے اے رو وی پیندن۔ شہریں، دیہی علاقیں اچ مختصر مشیناں لڳیاں ہوئیاں ہوندین، ویلݨی لڳی ہوئی ہوندی ہے، اور اے جیڑھا ہے اے ویلݨا لڳا ہوئے۔ پہلے آلے دوریں وقتیں اچ بیل جیکوں آہدے سے، ݙاند سرائیکی سݙیندے سے، او ݙاند لڳدے ہن انہیں دے اتے، ویلݨیں دے اتے۔ مختلف طریقے نال اے رو کڈھی ویندی ہئی۔ اڄ کل جیڑھا جدید دور ہے، مشینری دور ہے، تاں ایندے نال ٹریکٹر کوں لایا ویندے۔ اساں اگر ݙیکھوں تاں جیڑھا ڈیزل ہے، او ڈیزل ٻہوں مہنگا ہے اور ایندا جیڑھا ہے پراسس ٻہوں ہی مہنگا ونڄ پوندے۔ گڑ بݨاوݨ دا، شکر بݨاوݨ دا جیڑھا ہے سسٹم، کیونکہ ایندے نال 8، 10 بندے وی مستقل رہ ویندن ایں ویلݨے دے نال۔ ہݨ ݙیکھ گھنو تساں، ٹریکٹر مثلاً لڳا کھڑے تاں ایں ویلݨے دے نال مستقل ترے بندے کھڑن۔ اور جیڑھے اڳلا پراسس ہوندے ایں ویلݨی توں علاوہ، اتھاں وی ݙو ترے بندے جیڑھا ہے مکمل طور تے شفٹ ہوندن کڑاہ دے نال۔ کڑاہ جیڑھا کہ او ککو بݨیندے، گڑ کوں گھاٹا کریندے، گاڑھا کریندے، تاں اوندے نال۔ لیکن اے ٹریکٹر دا سلسلہ جیڑھا ہے اے جاری رہندے، جیڑھے ویلے تک اے کماند، اے گنا، مثلاً اے کمپلیٹ نہیں تھی ویندا رو واسطے۔ اے جیڑھی رس ہوندی ہے، اے ٹین بھریا ویندا پئے۔ اے ٹین مثلاً مختصر ہوندن، پراسس ہوندے ایندا کہ اے چار ٹین ہوندن یا اٹھ ہوندن۔ مثلاً ہک او پت جیڑھی ہوندی ہے، مثلاً او کڑاہ دی، جیندا ہک او کڈھیا ویندے، ہک طریقہ مثلاً اے انہاں دے وچ سٹیا ویندے، اے رو سٹی ویندی ہے، ول او گاڑھا بݨدے، ککو آکھ سڳدے وے، جیڑھی کہ اکثر ساݙے سرائیکی دیہات دے علاقے او روٹی وی کھاندن اوندے نال، تاں او گھاٹی بݨی ویندی ہے اور اوندے نال او زیادہ گھاٹا سوڈا وغیرہ استعمال کر تے اوکوں گھاٹا کیتا ویندے اور گڑ آلا سلسلہ جیڑھا ہے او ول شروع کیتا ویندے۔ اور ایں ویلݨے دے نال مستقل بندہ توجہ دے نال ٻیٹھا رہندے، کیونکہ اے کافی خطرناک ہوندے۔ اتنا، مثلاً اے جیڑھا اے چلدا پئے گرارے دے وچ ہتھ وی آ سڳدے، ٻہوں احتیاط جیڑھا ہے کرݨی پوندی ہے۔ اور ݙیکھ گھنو کہ ٹریکٹر جیڑھا ہے اے چلدے کھڑا، ہر وقت جیڑھا ہے چلدے کھڑا، جب تک اے سسٹم ویلݨی دا ایکٹیو ہے، مثلاً جے تک تہاݙا گنا پچھوں پئے۔ اور اے کڑاہ the process ہے جیڑھا، او رو ایں کڑاہ دے وچ سٹی ویندی ہے اور مستقل ہک آدمی ایندے نال ٹچ رہندا ہے، جیڑھا کہ او بھا ٻلیندے، لکڑ لیندے، اور ݙو بندے اتے کڑاہ دے اتے سپیشل کھڑے رہندن کہ او میل جیڑھی ہوندی، او میل کوں او چھاݨ گھندن۔ میل کوں چھاݨ تے بالکل صاف شفاف او رو جیڑھی ہوندی ہے، او ککو سݙیندن اور اے گڑ دی گاڑھا تھیندے، گڑ ول بݨدے ایندے نال۔ تاں اے مثلاً اے ݙو بندے کڑاہ دے اتے مستقل اے چھاݨا گھن تے رہ ویندن، او صرف صفائی دی وجہ توں رہ ویندن۔ صاف ستھرا اور معیاری جیڑھا دیہی علاقیں دا اسپیشل گڑ تیار کیتا ویندے، تاں اے زبردست ہے سسٹم۔ اور ݙیکھ گھنو، اے ہݨ گھاٹا تھی ڳئے۔ اے ہݨ گھاٹا تھی ڳئے، مثلاً اے کافی ایکوں لڳسن، 10 ہک منٹ لڳ ویسن۔ 10 ہک منٹ دے بعد اے جیڑھا ہے بالکل اے سخت تھی ویسی، ایکوں ول گڑ بݨایا ویسی۔ اے ہݨ ساݙے دوست کڈھیندے پن، کڑاہ خالی کریندے پن، گاڑھا تھی چکے اور اے خالی کریندے پن۔ 10، 15 منٹ دا ٻیا پراسس ہے کہ اوندے وچ جیڑھا ہے اے گاڑھا تھی ویسی اور اوکوں ڳڑ دا عمل آلے پاسے گھن آسن، ڳڑ تیار کیتا ویسی۔ اور اے کڑاہ، اور اے جو ہی اے نکلدے اور پچھلی رو جیڑھا ہے، ٻئی ݙوجھی پت جیکوں آہدن، تاں او ول سٹیا ویندے۔ اے چار ٹین ہونن یا اٹھ ہونن، جیڑھے وی، او سٹے ویندن۔ اے ہݨ ڳڑ آلے پاسے آندے پن۔ دوست ایکوں چا تے اور ایکوں جیڑھا ہے لیول اچ کرینن، اے بالکل برابر کرینن۔ انہاں جیڑھا چاراں چنڈیاں ہن، چاراں نکراں ہن، برابر کر تے ایکوں ہلایا ویندے، مکسنگ کیتی ویندی ہے۔ مکسنگ دے بعد جیڑھا ہے ول او ڳڑ دا عمل جیڑھا ہے، اے ہݨ مکسنگ تھیندی پئی ہے۔ مکسنگ، ہک تاں گھاٹا تھی ویندے، اے ڳڑ گاڑھا تھی ویندے، اور ݙوجھا جیڑھا ہے بڑا دلچسپ ایں مکسنگ دے نال جیڑھا ہے او بݨ ویندے، اور ایندی will level کیتی ویسی۔ لیول they بعد ڳڑ آلے پاسے جیڑھا ہے اے عمل سٹارٹ کیتا ویسی، اوکوں بݨاوݨ دا، اوکوں کٹݨ دا، اوکوں جیڑھا ہے ول او رکھیسن کٹ تے۔ ایندے وچوں ول اے جیڑھا ہے برتن بݨیا ہوئے اے لکڑ دا، ایکوں چا تے ول دوبارہ اݙاہیں کیتا ویسی ݙوجھی پت آلے پاسے، جیڑھی کہ ݙوجھی پت تیار تھیندی پئی ہے مثلاً۔ تے پہلی جیڑھی پت ہوندی، ایندا کافی ٹائم لڳ ویندے، گھنٹہ ݙیڈھ لڳ ویندے، کڑاہ جیڑھا ہے ٹھنڈا ہوندے۔ جیڑھے ویلے بھا اڳ لڳ ونڄے، گرم تھی ونڄے، تاں ول تقریباً 25 منٹ، ادھا گھنٹہ لڳ ویندے ٻئی پت کوں۔ مثلاً اے ہݨ ڳڑ دا عمل تیار ہے، اے ڳڑ تیار تھیندا پئے، ݙیکھ گھنو او گاڑھا تھی ڳئے۔ اے ڳڑ جیڑھا ہے تہاݙے سامݨے تیار تھیندا پئے اور اے دلچسپ عمل ہے ڳڑ دا، اور اے ہتھڑیکا تساں آکھ سڳدے وے، دیسی جیڑھا ڳڑ تیار تھیندا پئے، اے صفا تھی ڳئے، اے برتن واپسی چایا ویسی اݙاہیں کڑاہ دی طرف۔